السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ والے ہک نہایت ہی افسوسناک واقعے دے نال۔ ویڈیو شروع کرݨ توں پہلے دوستاں کوں میں ہک ݙو ڳالھیں ٻئیاں ݙساں چا کہ پتہ نہیں سوشل میڈیا جیڑھلے اساں کھلیندے ہیں، ہر پاسے قتل و غارت اور ہݨ رشتاں دا احترام وی ختم تھی ڳئے۔ کل ہݨ منڈی بہاؤالدین دے وچ ہک بندے اپݨی ٻڈھی والدہ کوں، ٻڈھے اپݨے پیو کوں تے اپݨی بیوی کوں، ترائے بنداں کوں قتل کر ݙتا۔ کوئی زمین دا رولا ہا، نہ کوئی پیساں دی تقسیم دا رولا ہا۔ بندہ کویت رہندا ہئی، کویت وچ واپس آیا ودا ہئی۔ دین دی دوری ہے، والدین دا احترام ختم تھی ڳئے۔ ہݨ تاں ݙٹھا ہوسی جلال پور پیر والے دے وچ ہک بندے اپݨی ݙاݙی دیاں کناں دیاں والیاں واسطے اپݨی ݙاݙی کوں قتل کیتا ہے تے اوندیاں والیاں جیڑھیاں ہن نا، او لہا گھدیاں ہن۔ گرفتار تھی ڳئے۔ منڈی بہاؤالدین والا وی جیڑھا ہئی درندہ، او وی گرفتار تھی ڳئے۔ باقی دوستو، جیڑھا میݙا اڄ والا موضوع ہے، جیڑھی میݙی اڄ والی ویڈیو جیڑھی میں بݨیندا پیاں، او ہے جیڑھے اے سارے معصوم ٻچے تے ٻچیاں جیڑھیاں جنسی تشدد دا نشانہ بݨدے پئن، کیوں بݨدے پئن؟ اس دی وجہ کیا ہے؟ ہݨ کل تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ قصور دے وچ ہک بندہ ہک ٻچی نال زیادتی کرݨ دی کوشش کریندا پیا ہے۔ پولیس آ ڳئی ہے۔ اوں پولیس اتے فائرنگ کرݨ واسطے اپݨے نیفے چوں جیڑھلے پستول کڈھے، پستول چل ڳئے تے پستول جیڑھلے چلائے، اوندا عضو خاص اݙ ڳئے۔ مردانہ صفات توں فارغ تھی ڳئے۔ ٹھیک تھی ڳیا۔ جیڑھا افسوسناک واقعہ ہے، جیندے تے میں ویڈیو بݨیندا پیاں، او ہے ملتان دا۔ ملتان دا ہک علاقہ ہے، نواحی علاقہ راجہ پور، جیکوں تھانہ لڳدا ہے سیتل ماڑی۔ اتھاں چار پنج ݙیہاڑے پہلے ہک نہایت ہی معصوم ٻچی دا، ننھی پری دا قتل تھئے دوستو۔ دل کوں بڑی تکلیف تھئی ہے اس قتل دے اتے۔ 8 سال عمر ہے ٻچی دی، جیندا ناں ہے ملیکہ۔ ٻچی گم تھی ڳئی ہے، والدین پریشان ہن، ڳولݨا شروع کر ݙتا نے کہ ٻچی کنتے ڳئی ہے، رپٹ ہی کرائی نے۔ ݙو ݙیہاڑاں توں بعد محلے دے وچ بدبو پھیلݨ لڳ ڳئی، تعفن پھیلݨ لڳ ڳئے۔ پولیس کوں اطلاع ݙتی ڳئی ہے بھئی فلاں گھر دے وچوں بدبو ہے ٻہوں زیادہ، ٻچی وی گم ہے۔ پولیس والے آئن، چھاپا مارا نے۔ ایسے او ظالم درندے ہن، انہاں ٻچی کوں مار کے صوفے دا فوم پاڑ کے صوفے دے وچ پیک کر ݙتا ہے۔ 8 سال دی معصوم ٻچی، جیڑھی او گھر وچ رہوݨ والی ہئی، صائمہ ناں دی ہک لڑکی ہئی، عورت ہئی، او گرفتار تھئی ہے۔ پولیس نے اپݨی تفتیش کیتی ہے۔ ہݨ اس دے مطابق ٻچی دی ڈیڈ باڈی تاں نشتر ہسپتال ریفر کیتی نے، تے ٻچی دے نال زیادتی وی ثابت تھئی ہے، تے ٻچی کوں قتل ہی کیتا ڳئے۔ ہݨ قتل کیوں کیتا ڳئے؟ وجہ کیا ہے؟ اے ہمسائے ہن ملیکہ دے۔ اے کھیݙدی کھیݙدی ہمسایاں دے گھر چلی ڳئی ہے۔ جیڑھی او عورت ہئی صائمہ ناں دی، او اپݨے آشنا دے نال حالت غیر دے وچ ہئی۔ تساں آپ سمجھدار ہیوے، حالت غیر کیسے ہوندی ہے۔ اچانک ٻچی اتھے کمرے اچ پہنچ ڳئی ہے، جیڑھلے انہاں کوں ݙٹھس پئی ہے تاں حالت غیر اچ ہن۔ انہاں جیڑھلے ٻچی کوں ݙٹھا ہے تاں انہاں آکھیا کم تاں بڑا غلط تھی ڳئے، اے تاں ہر کہیں کوں ݙس ݙیسی، اساں تاں بدنام تھی ویسوں۔ انہاں ٻچی کوں اتھاں نپ گھدا۔ ہݨ پلاننگ تھیوݨ لڳ ڳئی بھئی اس ٻچی دا کیا کروں۔ اس توں بعد ٻچی کوں نا، ہݨ اللہ بہتر ڄاݨدے اوندے نال زیادتی تھئی یا نہیں تھئی۔ سوشل میڈیا دے اتے ایویں ہے بھئی اوندے نال، ٻچی نال زیادتی تھئی ہے۔ اس توں بعد انہاں ٻچی کوں ہک پیٹی دے وچ بند کیتا ہے تے بس سوچݨ لڳ ڳئے۔ اتھاں ٻچی دا دم گھٹ ڳئے، ٻچی مر ڳئی ہے۔ اے ہݨ بڑے پریشان بھئی اے ہݨ ݙینہہ the time ہے تے ہݨ کن تے ویسوں، اس ڈیڈ باڈی کوں اساں کن تے کروں، کیڑھا کوئی طریقہ کروں۔ انہاں دے ذہن وچ ٻیا تاں کجھ آیا نہیں۔ انہاں آکھیا چلو فی الحال جیڑھا ہے نا، اے صوفہ پاڑ کے اس کوں صوفے دے وچ دب ݙیو۔ وت اس توں بعد اس کوں کڈھ کے ولا ڈیڈ باڈی جیڑھا نا جن تے کرݨی ہوسی، کر چھوڑیسوں۔ صوفہ انہاں پاڑا ہے، صوفہ پاڑ کے ڈیڈ باڈی کوں صوفے دے وچ انہاں پیک کر کے صوفہ اتوں سی ݙتا درندہ۔ عاشق جیڑھا ہئی او تاں چلا ڳیا، عورت اپݨے گھر، محسوس ہی اس نہیں تھیوݨ ݙتا ٻئے کہیں گھر دے فرد کوں۔ ہݨ او موقع دی تلاش دے وچ ہئی بھئی اس کوں ہݨ کہیں پاسے ڈیڈ باڈی کوں کڈھݨا ہے۔ کوئی انہاں دا کوئی ایسا ذریعہ بݨا نہیں۔ گھر دے وچ ٻئے وی تے گھر دے افراد وی ہن۔ نیت انہاں دی ایہا ہے بھئی اے صوفے سمیت ایکوں کنی کڈھسوں۔ صوفہ جیڑھا نا کہیں رکشے تے لݙیسوں، جیویں کریسوں، کہیں کوں پتہ نہ لڳسی، شک ہی نہ پوسی، صوفہ ونڄ کے کنی سٹ آسوں۔ لیکن انہاں کوں موقع نہیں ملا، نہ عاشق کوں موقع ملا ہے تے نہ ہی اوں معشوق کوں موقع ملا ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں بے پرد کرݨا ہئی، اللہ تعالیٰ انہاں کوں سامݨے آݨنا ہئی، ننھی ٻچی کوں انصاف ملݨا ہئی۔ اس توں بعد جیڑھا ہے تاں ݙو ݙیہاڑے گزر ڳئے ہن، گرمی ہن، ڈیڈ باڈی جیڑھا نا خراب تھیوݨا شروع تھی ڳئی ہے اور اوہی فوم دے وچ ہے، تاں لا محالہ جیڑھا ہے بدبو تاں پھیلݨی ہئی۔ بدبو پھیلی ہے محلے دے وچ، پورے محلے کوں پتہ ہے ٻچی گم ہے۔ تے وت جیڑھے بدبو آوݨ لڳ ڳئی ہے ہک گھر دے وچوں، تاں سارے شک وچ پئے ڳئے۔ ورثا کوں وی آکھن یار ٻچی تہاݙی گم ہے تے اے فلاں گھر دے وچوں بدبو آندی پئی ہے۔ فوراً انہاں پولیس نال رابطہ کیتا ہے کہ ساݙی ٻچی گم ہے تے فلاں گھر دے وچوں بدبو آندی پئی ہے، تے مہربانی کر کے تاں سرچ آپریشن کیتا ونڄے، ہو سڳدے ساݙی ٻچی اتھائیں ہووے۔ پر دستی پولیس موقع تے پہنچی ہے، بدبو آئی، سارا سرچ کیتا نے، بدبو والی جگہ تے پہنچن۔ صوفہ ہی اتوں نواں ولا تازہ سیتا ہویا ہئی۔ دستی انہاں صوفے کوں پاڑا، پاڑ کے ݙٹھا نے تے وچ ٻچی دی لاش ہے، جیڑھی انہاں چا کے تے ہسپتال، نشتر ہسپتال بھیجی ہے پوسٹ مارٹم واسطے۔ صائمہ ناں دی جیڑھی درندہ صفت خاتون ہئی، اوکوں پولیس والا گرفتار کر گھدا ہے۔ عاشق حسین اجے ملا ودا ہے، جیڑھا عاشق ہئی، کوئی پتہ نہیں اجے کتھاں ہے۔ بہرحال انشاءاللہ او وی جلد گرفتار تھی ویسی۔ تے اے جے درنداں کوں سی سی ڈی والاں دا حق بݨدا ہے اݙاوݨا، جیڑھے معصوم ٻچہ توں نہیں ٹلدے۔ ٻئے طریقے وی تاں ہن، ٻچے کوں کوئی لالچ ݙے کے، کوئی دھمکا کے، کوئی ٻیا طریقہ وی تاں استعمال تھی سڳدا ہے۔ ہک معصوم ٻچے کوں زندگی توں محروم کر ݙیوݨا کیݙی وݙی زیادتی ہے۔ اس معصوم ٻچی دا کیڑھا قصور ہے جو اوکوں زندگی توں جیڑھا نا اس کوں محروم کر ݙتا ڳیا؟ اوندا کوئی قصور ہے؟ کیڑھا قصور ہے یار؟ ٻچی اگر کھیݙݨ لڳی ڳئی ہے تاں اس کوں مار ݙیوݨا کوئی انسانیت دا ہی قتل ہوندا ہے، ہک انسان، انسان دا یار۔ تے ہک معصوم ٻچی جیڑھی گناہواں کولوں پاک ہئی، معصوم ٻچے تاں فرشتاں دی صورت ہوندے ہن، تے انہاں دے اتے ظلم کرݨا یار، اے ٻہوں وݙی زیادتی، ٻہوں وݙی زیادتی ہے۔ اے ہݨ ݙیکھ گھنو، اسے چند ݙیہاڑاں دے وچ تساں اے ٻچیاں دے اتے جیڑھے ظلم و تشدد تھیندے پئے سوات وچ، ہک قاری صاحب ٻچے کوں اتنا مارا، اتنا مارا کہ او تشدد نال مر ڳئے۔ اے تساں ݙیکھو کتنے جنسی واقعات مسجداں دے وچ تھیندے پئن۔ ہک تاں اپݨیاں ٻچیاں تے خود حفاظت کرو میرا بھائی، انہاں کوں ٻاہر نہ نکلݨ ݙیو، انہاں کوں بیڈ ٹچ دا ݙسایا ونڄے بھئی اے چیز ہے۔ تے ݙوجھا اپݨیاں ٻچیاں کوں کݙاں وی کسے مرد کول پڑھݨ واسطے نہ بھیجو، ہمیشہ عورت کول جیڑھا نا اس کوں بھیجو، مرد کول نہ بھیجو۔ اگر تہاݙیاں کوئی ٻچیاں ہن جیڑھیاں قرآن مجید پڑھدیاں ہن، کوئی قاری صاحب گھر آ کے پڑھیندا ہے، تاں اپݨی نگرانی دے وچ جیڑھا نا انہاں کوں پڑھواؤ، آپ اتھے موقع تے ٻہو۔ اللہ پاک ہر کہیں دی عزت کوں محفوظ رکھے۔ اللہ پاک اے بھٹکے ہویاں کوں ہدایت دا رستہ ݙکھاوے۔ تے جیڑھے اے ظالم درندے ہن، جیڑھے اے معصوم کلیاں کوں مسل ݙیندن، اللہ پاک انہاں کوں عبرت دا نشان بݨاوے۔ اللہ پاک انہاں کوں غرق کرے، ساݙی تاں ایہا دعا ہے۔ باقی دوستو، اس واقعے دا بڑا افسوس لڳا ہے، جیڑھا میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ ٻچی تاں ویسے ہی او گناہاں کول پاک ہئی، فرشتہ صفت ہئی۔ اللہ پاک اوندے وی درجات بلند فرماوے۔ منڈی بہاؤالدین والے جیڑھے اے ترے قتل تھئن، اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے۔ جلال پور پیر والے جیڑھے ہک بزرگ خاتون کوں قتل کر ݙتا ڳئے، پوترے قتل کیتے، اللہ پاک اس کوں وی غریق رحمت کرے۔ اساں تاں صرف دعاواں کر سڳدے ہیں۔ اللہ پاک کوئی ایسا حکمران بھیجے جیڑھا انصاف کرے۔ صرف انصاف نہیں پیا تھیندا۔ جیڑھے ایجھے قاتل درندے سزائے موت تھئے ٻیٹھن، جیلاں دے وچ پئن، سزا دے اتے فوری طور تے ساݙی اپیل ہے گورنمنٹ کول کہ عمل درآمد شروع کیتا ونڄے۔ ایجھے درنداں کوں سرعام پھاسی تے لٹکایا ونڄے۔ یقین کرو بھئی اگر انہاں قاتلاں کوں، ایجھے جنسی درنداں کوں، یقین کرو اگر اڄ گورنمنٹ شروع کر ݙیوے نا سزا تے عمل درآمد، جیڑھے سزائے موت ہن بھئی انہاں کوں فوری طور تے انہاں دی سزا تے عمل درآمد کیتا ونڄے، جرائم رک ویسن۔ ہݨ کیوں نہیں رکدے پئے؟ ہر کہیں کوں پتہ ہے سزائے موت ہے کونا، عمر قید تھی ویسی، وچ معافیاں مل ویسن، 10، 12 سالاں بعد ٻاہر، یا ورثا نال کوئی راضی نامے دی لائن کر کے ٻاہر۔ جب تک سزا جزا دا عمل، اس تے عمل نہ تھیسی، عمل درآمد نہ تھیسی، سارے جرائم نہیں رک سڳدے۔ اے ہݨ سی سی ڈی دا کجھ خوف پئے، کتنے جرائم پیشہ لوگ انڈر گراؤنڈ تھی ڳئن، کوئی معافیاں ودے منگدن، کجھ مقابلہ پار تھی ڳئن۔ اگر ساݙیاں عدالتاں دے وچ جلدی انصاف تھیوے، اے کم نہ تھیسی۔ تے گورنمنٹ کول ساݙی اپیل ہے کہ جیڑھے ایجھے درندے سزائے موت تھئے ٻیٹھن، انہاں تے فوری طور تے عمل درآمد کر کے انہاں کوں پھاسی تے لٹکایا ونڄے۔ یقین کرو اگر اے عمل درآمد تھی ونڄے، انہاں کوں پھاسی تے لٹکاوݨ چ اگر جرائم دی ریشو دے فرق نہ آوے تاں تساں آپ ݙیکھ گھنو، بالکل فرق آسی۔ خوف پیدا تھی ویسی انہاں مجرماں دے وچ کہ ہݨ بھئی چھڑیندے نہیں، انہوں سی سی ڈی والے مریندن، انہوں جیڑھا ہے گورنمنٹ لڑکیندی ہے۔ اگر سزا تے عمل درآمد شروع کر ݙیون، ریشو یقین کرو بھئی اتوں ہی تلے آ ویسی۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل انشاءاللہ ملسوں کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔